وقود وزارة الكهرباء قاطع خدمات المربد. نعلن الإضراب الجزئي لحين صرف الرواتب. ماكو رواتب، ماكو دوام.